Cell membrane functions. The most important functions of the cell membrane is the regulation of entry of nutrients and exodus of waste products. واحدة من الوظائف المهمة للسيل ممبرين هي تنظيم مرور وخروج المواد الغذائية. أيضا isolate the cell from the surrounding environment and also they perform the signaling function. من أهم الوظائف المهمة للسيل ممبرين هي regulation of the transfer of nutrients and exodus of waste products. There are several mechanisms for the transfer of compounds through the cell membrane. One of these is called diffusion process, osmosis, diffusion, عملية الانتشار, osmosis, التناضح, active transport, النقل الفعال, والvesicle mediated, عن طريق الحويصلات. Simple diffusion, if we look at the definition, it is the passive transfer of solute molecule across the concentration gradient. It is very important to concentrate on the things labeled in red. عملية diffusion هي passive. Passive, it means that it occurs autonomously or spontaneously. يعني عملية تلقائية. Passive transfer of what? Of solute. إذن هي عملية انتشار انتقال المواد المذابة. انتقالها كيف؟ Across the concentration gradient مع الانحدار بالتركيز. فدائما الانتقال يعني معناته انتقال من المنطقة ذات التركيز العالي إلى المنطقة ذات التركيز الواطئ من خلال السيل ممبرين. The diffusion process is divided, then it occurs passively بشكل تلقائي. It involves the solute. العملية انتقال تلقائي إلى السوليوت والعملية الانتقال تكون across the concentration gradient يعني مع الانحدار في التراكز. The process of diffusion is subdivided into simple diffusion, carrier mediated diffusion and channel mediated diffusion and for each one is concerned about specific types of molecules. عملية الـ simple diffusion تنقسم إلى simple إلى carrier mediated أو channel mediated. بالنسبة للsimple diffusion, it occurs for the non-polar compounds, المواد اللي هي غير ذائبة في الماء. They can't pass passively throughout the lipid bilayer of the membrane. فهذه المواد الغير بولارية, المواد الغير قطبية, أو المواد الغير ذائبة في الماء, ممكن أنه تعبر من خلال الفوسفوليبيد bilayer, من خلال طبقة الفوسفوليبيد, من الطبقة الدهنية للسيل ممبرين وتعبر من خلالها وتروح إلى السيتوبلازم أو إلى الجزء الداخلي. The restriction for this type of diffusion is the polarity of the molecule اللي هي ذوبان المادة. إذا المادة ذائبة في الدهون فممكن أن تعبر من خلال الفوسفوليبيد لاير بدون أي مشكلة. ليش؟ لأنه ممكن أنه تذوب الفوسفوليبيد بايلاير وتعبر إلى الجهة الثانية وعملية الانتقال تكون مع التغير في التركيز along the concentration gradient. ونشوف هنا ما عندنا size restriction, يعني ما دام هي مادة غير ذائبة في الماء وتذوب بالدهن فإذا كانت كبيرة صغيرة بالحجم مو مشكلة, ممكن أنه تعبر من خلال الليبيد بايلاير وتعبر إلى الصوب الثاني. النوع الثاني من الـ carrier mediated diffusion هي channel mediated, وعندنا الـ carrier mediated. الـ channel mediated انه المولكيولز they transmit throughout the cell membrane across the channel. فهنا الـ small molecule لازم تكون water soluble. دائما احنا قلنا channel هي protein channel واللي تعبر دائما المواد الذائبة في الماء. هاي من تعبر المواد الذائبة بالماء؟ تعبرها من خلال البروتين channels. لازم المواد اللي تعبر من خلالها لازم تكون small sized molecules, لازم يكون حجمها قليل بحيث انه الحجم ما يتجاوز 80 انجستروم. فاذا الـ channel mediated diffusion it occurs passively for the solute. A solute in this case should be water soluble and their size is less than 80 angstrom. لازم تكون ذائبة بالماء ولازم يكون حجمها أقل من 80 angstrom حتى تعبر من خلال الشانل وتروح إلى الصوب الثاني. زين, بقعد عندنا المولكيولز that are big in size and water soluble. هي هنا المشكلة, إنه الجزيئات اللي تكون حجمها كبير وبنفس الوقت ذائبة بالماء.
هذه الجزيئات, these molecules cannot cross the lipid bilayer and they cannot cross the channels. هاي المولكيولز لا تقدر تعبر من خلال الليبيد بايلاير ولا حتقدر تعبر من خلال الشانلز. So they require carriers, يحتاج إلى نواقل. These carriers shuffle them from the external compartment to the internal compartment. And mostly their size is larger than 80 angstrom. ودائما حجمها يكون أكثر من 80 angstrom بحيث ما تقدر تعبر من الشانل فتحتاج إلى الكارير. سواء كانت عملية الانتقال عن طريق simple diffusion, إذا كانت عن طريق simple diffusion أو carrier mediated أو channel mediated, هاي ثلاثة هي تندرج تحت إطار diffusion, وهذه كلها تصير passively. passively يعني معناته أنه ما تحتاج ATP, ما تحتاج energy, تحدث العملية بشكل تلقائي. ودائما تشمل عملية الانتشار أو عملية diffusion المجزيئات المذاب وليس المذيب. على العكس منها عملية الأوزموزز. الأوزموزز is different from diffusion. أوزموزز it is also passive. هي high passive, high passive. But here the transfer for solvent molecule the or for water. بينما simple diffusion or diffusion it involves the solute المذاب. بينما الأوزموزز it involves the solvent. ال هناك بالديفيوجن كنا نقول across the concentration gradient يعني مع اختلاف التراكيز. هنا يكون across the osmotic gradient يعني مع اختلاف الضغط الأوزموزي. So it is transfer from the area of low concentration of solute to that of high concentration of from low concentration of solute to that of high concentration of solute. فده شوف هنا عملية التناضح عملية التناضح دائما تشمل solvent molecules. والsolvent molecules transfer from the area of low concentration of solute to that of high concentration of solute. التناضح يشمل solvent, يشمل المادة المذيبة, وتنتقل من المنطقة ذات التركيز الواطئ للمذاب إلى المنطقة ذات التركيز العالي للمذاب. وهنا حيكون across the osmotic gradient يعني مع الضغط الأوزموزي. وين ما الضغط الأوزموزي يتكون مع وجود مع كثرة المواد المذابة مع كثرة السوليوت. فكل ما يكون السوليوت أكثر كل ما يكون الضغط الأوزموزي بالتالي حيكون التونسيتي أكثر, فبالتالي الضغط الأوزموزي حيدفع السولفنت موليكيول تتجه باتجاه السوليوت موليكيولز. هذه العملية تحدث passively for solvent molecule للمادة المذابة للمذيب and across the osmotic gradient. فده شوف هنا before الوتر كان الليفل مال الوتر متساوي بالطرفين, لكن نتيجة عدم توازن الضغط الأوزموزي بين الجهة اليمنى والجهة اليسرى بسبب اختلاف التركيز مال السوليوت, والسوليوت هنا بهاي الحالة ما يقدر يعبر من خلال الممبرين, فما حتصير عملية الانتشار لأنه إذا يعبر من خلال الممبرين يصير انتشار, لكن هنا مدى يعبر من خلال الممبرين فحيصير عندنا ظاهرة التناضح. ظاهرة التناضح حتشمل السولفن الواتر. So the water will transfer from this side into that side. حينتقل الماء من هذا الجزء إلى هذا الجزء. فنشوف بعد عملية التناضح نشوف بالجزء اللي بيه سوليوت قليل حينزل مستوى الماء, لكن بالجزء اللي بيه سوليوت أعلى حيصعد مستوى الماء, وهاي الظاهرة نسميها بالأوزموزز أو التناضح. Elective transport, it is the transport of materials against the concentration gradient. يعني هنا الفرق عن السمبل أنه البروسيس it is active transport, it is energy mediated transport. يعني هنا نحتاج إلى طاقة ما تصير passively. الشغلة الثانية أنه صح تشبه الديفيوجن أنه تشمل السوليوت, لكن يكون against the concentration gradient يعني عكس الاختلاف بالتراكيز. مثل ما نشوف هنا بالشكل Now the transfer of molecule
occurs against the concentration gradient. يعني في الجهة الخارجية من الخلية السوليوت كان عالي لكن انتقل إلى داخل الخلية على الرغم من أنه العفو هنا نبدأ نشوف في خارج الخلية التركيز كان عالي لكن على الرغم من وجوده قليل في داخل الخلية لكن هو يستمر في الخروج. هذا يحدث عن طريق عملية الأكتيف ترانسبورت. أكتيف ترانسبورت It is ATP and carrier mediated transfer. ما دام انه هي تكون ATP mediated transfer اذن هي active transport. عملية نقل فعال تحتاج الى طاقة. It doesn't occur passively. هي transfer of solute molecule ايضا تشمل ان solute molecule but against the concentration gradient. ضد الاختلاف في التراكيز. يعني الاختلاف بالتراكيز لو كانت diffusion المفروض تطلع من هاي المنطقة إلى المنطقة الثانية. لكن هي active transport so it is against the concentration gradient. So it transfer from the area of low concentration of solute to that of high concentration of solute. And this also requires specific carriers. لازم أكو carrier ينقلها من هاي المنطقة إلى المنطقة الثانية. Physical mediators هي تكون أما passive or impassive but it is vesicle mediated transfer of solute along or against the concentration gradient. عملية هنا الترانسفير تكون من خلال vesicles أما أنه تكون passive or impassive يعني مثلا active transport totally impassive. vesicles أما تكون passive or impassive أو قد تكون along the concentration gradient or against the concentration gradient high or high. هاي عملية الفيسيكلز هي تشمل عملية الباكيجينج اوف ذا مولكيولز تسوي باكيجينج مولكيولز تحيطها بممبرين اند اولسو ترانسفير ذم اكروس ذا ممبرين. هاي عملية الباكيجينج تشوف هنا عملية بالفيسيكلز انه اذا يصير عندك انفاجينيشن بالسيل ممبرين يعني عملية انبعاج بالسيل ممبرين فلما يصير الانبعاج حيدخل كميه من الاكسترا سيلولار فلويد along with the solute into this invagination حتدخل كميه من السائل الى هذا الانبعاج بعدين يصير عندنا تضيق narrowing of the invagination at the upper part يظل يصير بتضيق الى ان تتكون عندنا الفيسيكل. فالفيسيكل هي عباره عن ممبرين يونت تحاط بكميه من البارتيكلز هذه نسموها الفيسيكل ميديتد ترانسفير وهذه إما تكون passive أو impassive أو قد تكون across the concentration gradient أو ممكن against the concentration gradient. العملية كانت impassive فهي تحتاج إلى ATP إذا كانت passive ما تحتاج إلى ATP والانتقال بالنسبة للسوليوت أما أنه يكون عن طريق الديفيوجن اللي هو الانتشار والانتشار إذا كانت السوليوت هي مادة ذائبة بالدهون فتعبر من خلال الليبيد ممبرين بدون أي مشكلة إذا كانت مادة ذائبة بالماء فتحتاج إلى تشانل لأنه تعبر من خلالها إذا كان حجمها كبير وهي ذائبة في الماء وما تقدر تعبر من التشانل فتحتاج إلى كارير وهاي العمليات كلها تحدث بشكل باسيفلي. الطريقة الثانية اللي ينتقل بيها السوليوت هو الاكتيف ترانسبورت هنا يكون عكس الكونسنتريشن جراديانت اجينست ذا كونسنتريشن جراديانت عكس الاختلاف بالتركيز فينتقل من المنطقة ذات التركيز القليل الى العالي بما انه ده يكون عكس الاتجاه فيحتاج الى طاقة وهنا يتم استخدام الطاقة in the form of ATP او تعبر السوليوت عن طريق الفيسيكل ميديتد انه الخلية تؤدي الى تكوين فيسيكلز مثل ما شرحنا واللي هي مجموعة من الانبعاجات اللي تصير بالسيل ممبرين هذا الانبعاج يبدي يصير بالتضيق بالجهة العلوية الى ان يتكون عندنا الفيسيكل ويسحب المواد اللي موجودة في خارج الخلية الى داخل الخلية وهذه ممكن انه تكون عكس الاختلاف بالتراكيز او مع الاختلاف بالتراكيز. النوع الثاني اللي يختلف عن البقية انه يشمل السولفنت ولا يشمل السوليوت. السوليوت تبقى بمكانها ما تقدر تعبر من السيل ممبرين في بعض الاحيان فبالتالي شي يصير عندنا التناضح يبدي السولفنت هو يتناضح الى الجهة اللي بيها السوليوت بتراكيز عالية وهذا يكون حسب الاوزموتيك جراديانت. In a simple diffusion, it is the passive transfer of the molecule across the concentration gradient. قسمنا simple diffusion أو diffusion إلى simple diffusion اللي هي الاعتيادية أو carrier mediated أو channel mediated. ثلاث أقسام. The simple diffusion it involves non-polar compounds المواد اللي هي غير قطبية أو ذائبة في الدهون. So they transfer through the lipid by layer
regardless of their particle size. بغض النظر عن الحجم مالتها، كانت كبيرة صغيرة، كلها تعبر من خلال الليبيد بايلاير. بالنسبة للكارير مدي للشانل ميديتد، شانل ميديتد involve the polar molecule. هذه البولر مولكيول ممكن أنه تعبر من الجزء الخارجي إلى الجزء الداخلي، بشرط أنه تكون البارتيكل سايز مالتها يكون سمول وتكون فريلي سوليبل إن واتر، فيكون حجمها أقل من 80 أنجستروم. بعض قسم من التشانلز تكون بها أيونات، تكون أيون تشانلز، they are lined by ions so they allow permission of the ionic compounds. For the ions, the transfer is across the electrochemical gradient. بالنسبة للأيونات تعبر من خلال التشانلز اعتماداً على فرق الجهد بين الجزء الخارجي أو الجزء الداخلي، إذا كانت أيون تشانل. لكن إذا كانت نون أيونيك لازم تعبر حسب across the concentration gradient. وقلنا بالتشانل الشرط أنه تكون المادة ذائبة بالماء، قد تكون أيونية أو غير أيونية. وأيضاً الشرط الثاني أنه تكون حجمها صغير أقل من 80 أنجستروم. If the molecule or of the solute is big molecule and its size is more than 80 angstrom and also they are water soluble, so they cannot transmit through the lipid bilayer, they cannot transmit through the channel. لا تقدر تعبر من خلال lipid bilayer ولا حتقدر تعبر من خلال channel، فحتضطر أنه تعبر من خلال carriers. أكو specific carrier for each molecule and كل molecule إلى فد نوع معين من carrier، مثلا glucose إلى carrier، الأمينو أسيد إلى carrier، وهذه تنقلها أيضا across the concentration gradient، وتحدث العملية passively بس تحتاج إلى carrier، وهذه تحدث للwater soluble molecules اللي أحجامها تكون whose size is more than 80 angstrom، اللي أحجامها أكثر من 80 angstrom. Osmosis, it is the concept of the transfer of solvent molecules. هو انتقال السولفنت من المنطقة ذات التركيز العالي إلى السوليوت إلى المنطقة ذات التركيز الواطئ. It is the transfer of solvent molecules from the area of high concentration of solvents. من المنطقة اللي يكون بها تركيز السولفنت عالي لكن low concentration of solute into the area of low concentration of solvents or the high concentration of solutes. من المنطقة ذات التركيز العالي للمذيب أو التركيز الواطئ للمذاب إلى المنطقة ذات التركيز الواطئ للمذيب أو التركيز العالي للمذاب. The channels through which water molecules transfer are called aquaporine. Aquaporin اللي هي البورز اللي تسمح بدخول الwater soluble molecules. Water passes through a specific type of channels called aquaporins. فنشوف انه هنا الwater molecule هاي المؤشرة باللون الابيض والsolute اللي مؤشرة باللون الرمادي. The solute cannot transmit through the membrane, only water can transmit through the membrane. Here we have high concentration of water. It transmits through the membrane by osmosis into the other side. فهذا ايش حيسوي؟ حيسوي لنا dilution of the concentrated solution. حيؤدي الى تخفيف المحلول المركز. طبعا عندنا هنا المنطقة هذه يكون بها الاوزموتيك بريشر يكون قليل، بينما المنطقة the area of low solute concentration has got low osmotic pressure and this area has got high osmotic pressure. Osmotic pressure, it is the hydrostatic pressure of water accumulated at one compartment. هو الضغط الهيدروليكي للماء اللي يتجمع في جزء معين، فلهذا كل ما يتجمع الماء بهذا الجزء حيؤدي الى تكوين ضغط اوزموزي، حيصل الضغط اوزموزي بهذه المنطقة. لكن ليش؟ لأن الماء يكون محصور بهذا المكان.
أكو مصطلح آخر يسموه tonicity أو osmotic strength. It is a term related to the amount of solute. هذا المصطلح tonicity يشير إلى كمية السوليوت. So the solution of high tonicity يعني محلول اللي كمية السوليوت مالته عالية. But the solution of low tonicity هو محلول كمية السوليوت مالته تكون قليلة. ايضا عندنا مصطلح اخر الووتر بوتنشال. هذا الووتر بوتنشال it is it applies for the driving force that push water from one area into the other. الووتر بوتنشال او اللي العلامه مالته بساي بي اس اي بساي ساين. هذا التيرم applies to the driving force الى القوه الدافعه اللي تدفع الماء للانتقال من منطقه الى منطقه ثانيه. فدائما الدرايفنج بوتنشال for water transmitted from the area of low osmotic pressure to the area of high osmotic pressure. فاحنا عندنا الماء لما يكون تركيزه عالي بهاي المنطقه فالضغط صح الضغط الازموزي هنا يكون قليل لانه كميه السوليوت قليله لكن القوه الدافعه اللي تدفع الماء الى الجهه الاخرى تكون اعلى. ف if the area if the part got low concentration of solute اذا كانت كميه السوليوت قليله فالووتر بوتنشال يكون بها عالي لكن الاوزموتيك بريشر يكون بها قليل. الضغط الاوزموزي مالتها يكون قليل لكن الووتر بوتنشال يكون عالي. This water potential push these water molecules to transfer into the other side. هيدفع هاي الجزيئات الماء انه تنتقل الى الجهه الثانيه. لما ينتقل الماء إلى الجهة الثانية حيرفع من الضغط الأوزموزي في هذه الجهة. فمثلاً هنا نقدر نشوف أنه الووتر بوتنشال هنا عندنا كمية السوليوت زيرو هنا الووتر بوتنشال أو البساي يساوي 0 كيلو باسكال. لكن لما زادت عندنا كمية السوليوت بهذا صار عندنا الووتر بوتنشال نقص إلى ناقص 200 كيلو باسكال. بالهاي كونسنتريتد سوليوشن مثلا فور اكزامبل هنا قل بعد عندنا الووتر بوتنشال الى ناقص 500 كيلو باسكال. فتشوف انه الووتر ترانسميت اكروس ذا ووتر بوتنشال فروم ذا اريا اوف هاي ووتر بوتنشال انتو ذا اريا اوف لو ووتر بوتنشال. فتشوف انه الووتر ديفيوزز فروم ذا اريا اوف 0 كيلو باسكال تو ذات اوف ماينس 200 كيلو باسكال. وايضا ينتقل من الاريا اوف ماينس 200 كيلو باسكال الى ماينس 500 كيلو باسكال. According to the tonicity, حسب التونيسيتي, solutions are classified into hypotonic, isotonic, and hypertonic. شنو الفروقات بينهم؟ الhypotonic solution, it is the solution whose tonicity is less than that of body fluid. هذه كليتها بالبيولوجي, احنا كل محلول نشوفه انه يكون isotonic, or hypertonic, or hypotonic. الهايبوتونيك هو المحلول اللي تكون التونيسيتي مالته. التونيسيتي هو مصطلح يشير قلنا الى شنو الى the term related to amount of solute. هو مصطلح يشير الى كميه السوليوت اللي موجوده. فالهايبوتونيك it is a solution whose tonicity is less than that of the body fluid. المحلول اللي كميه المواد المذابه اقل من البودي فلويد هذا يسموه هايبوتونيك. الايزوتونيك لا هو المحلول اللي تكون كمية الأملاح مالته مشابهة إلى الأملاح والمواد المذابة الموجودة بالبادي فلويد من سوائل الجسم فهذا يسموه ايسوتونيك. الهايبرتونيك يختلف أنه هذا المحلول التونيسيتي مالته أو كمية السوليوت is higher than that of the body fluid. دائما احنا الايزوتونيك سوليوشن التونيسيتي مال البودي فلويد هي تعادل محلول تركيزه 0.9% صوديوم كلورايد. So the hypotonic solution التونيسيتي whose tonicity is less than that of 0.9% صوديوم كلورايد. الايزوتونيك اللي نفس التونيسيتي مال 0.9% صوديوم كلورايد وهو مشابه الى التونيسيتي مال البودي فلويد. والهايبرتونيك التونيسيتي مال تكون اعلى من 0.9% صوديوم كلورايد. الافكت اون سيلز لما نحط الخليه بالهايبوتونيك سوليوشن يصير عندنا سيلولار سوالينج. ليش؟ لان المي يجي من خارج الخليه الى داخل الخليه. بالايزوتونيك nothing happens يبقى المحلول مثل ما هو يبقى الخليه مثل ما هو. بالهايبرتونيك يصير عندنا سيلولار شرينكج. ليش يصير شرينكج؟ لان المي يطلع من داخل الخليه الى خارج الخليه.
هنا ناخذ اكزامبل، هنا عندنا انيمال سيلز، وي بوت ذس انيمال سيلز ان هايبوتونيك سوليوشن، من حطيناها بالهايبوتونيك سوليوشن صار الكميه السوليوت بداخل الخليه اكثر من خارج الخليه، فشي يصير الووتر ويل ترانسفير فروم ذا اوتر اريا انتو ذا انترنال اريا، فيصير سيلولار سويلينج، تشوف الخليه يكبر حجمها، وشي يصير بيها؟ يصير بيها لايسيس اند بيرست. ان الخليه النباتيه قد تكون محافظة على نفسها من هذا الشيء، ليش؟ لأن الخلية النباتية تكون محاطة بالسيل وول، فمن يدخل المي بيها the cell swells a bit، يعني يصير السولينج لكن بكمية صغيرة، ليش؟ لأن السيل وول يمنع عملية السولينج، but it becomes turgid، تبقى الخلية رطبة، المنطقة تبقى يعني تكون turgid. الايزوتونيك لا، ما ماكو عندنا اي موفمنت، تبقى الخليه محافظه على حجمها، there is no net movement of solvent from that area or that area. بالهايبرتونيك اذا حطينا الخليه بهايبرتونيك سوليوشن water will transfer from the internal part into the external part. اذا حطينا الخليه بهايبرتونيك سوليوشن يعني مي مثلا مالح جدا، فالمي يبدا يطلع من الجسم، يبدا يطلع من الخلايا، يروح من داخل الخليه الى خارج الخليه، فشي يصير عندنا؟ يصير عندنا سيلولار شرينكج. So water leaves cytoplasm and shrinks leave the cytoplasm and shrinks, so the cell will suffer also shrinkage and decrination. هاي decrination شنو؟ الندب اللي يصير على سطح الخليه. Active transport, it is the transport of materials against the concentration gradient. And also it is an ATP mediated transfer of particles against the concentration gradients. وذكرنا انه هذا تحتاج الى specific carriers وكذلك تحتاج الى ATP. The example of active transport such as uptake of iodine in thyroid gland, the pump of protons in the mitochondrial membrane, أو الأبزورشن of nutrients بالإنتستين، أو الرأبزورشن of salts in kidneys، أو الصوديوم بوتاسيوم pump in neurons and muscles.